کیوں نہ تساں اپݨا مست ٻیٹھے ہو، میں اپݨی مستی کراں، سارے کوں ݙکھالاں ماحول، ول سارے کوں ماحول ݙکھاوݨ پئے ڳیا، ول تساں ݙیہدے ٻیٹھے ہو نا۔ جیویں اگر ماحول تہاکوں چنڳا لڳدا پئے تاں لائک، شیئر تے سبسکرائب کرو چا، جتھاں تہاکوں موبائل جیڑھی شے لبھے اتھاں ول چینل کوں تاں سبسکرائب کر چھوڑیسو نا۔ ہا، مزے ہن۔ ݙیکھو ہݨ، ایں اساں پل دے اتوں گزرنے جیڑھی سامݨے نظر آندی پئی۔ میں وی عینک گھن گھدی، تہاکوں پتہ ہووے۔ لڳدی کینجھی پئی ہے؟ آہا ہا ہا۔ بس گودا خرچہ کر ݙتے سے اڄ۔ میں کہ ٹور تے ویندے پئے، خرچہ کر ݙیو۔ قاسم۔ ݙیہدے پئے کافی ساری عوام بڑی تعداد وچ آندے پئن دربار شریف تے حاضری کیتے، فاتحہ کیتے۔ ہر شے دا ایویں وزٹ ہی کرنے تے ایویں اڳتے ونڄݨے پیا۔ تاں اساں تاں جلدی کریندے پئے ہیں بھائی، جتنا جلدی اتھوں اساں اڳتے پہنچ ڄلوں، اتنا جلدی، اتنا زیادہ فائدہ ہے۔ مطلب کہ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ سامݨے مینار پاکستان۔ اساں انٹر تھی ڳئے ہیں، ٹکٹاں ݙے گھنو۔ اسپیشل آفر ہے، ٻاہر والے جیڑھے آ، انہاں کوں سٹ کے کھڑے۔ 500۔ اساں آ ڳئے ہیں شاہی قلعہ۔ یار ݙیکھو، چھوٹیاں چھوٹیاں سلھیں نال اوں ویلے بݨایا ہے، کتنی وݙی عمارت بݨائی نے، گیٹ دے اُتے بالکل، تے کتنی وݙی عمارت بݨائی نے ہے۔ اے جتنی عمارت چھوٹیاں چھوٹیاں سلھیں نال کتنا ٹائم لڳا ہوسی، کتنا عرصہ، ہر شے ہے، بیوٹی، خوبصورتی، ہر شے۔ واہ، کیا بات ہے، کیویں بیوٹیفل۔ لیکن اے پراݨا چیزاں، پراݨا شئیں۔ اچھا، اتھاں ہے کھوہ، کھوہ دے وچ ہݨ تاں کھوہ سکا پئے، لیکن پاݨی تلے سمدا پئے، لیکن پاݨی سم آسی، کوں کھڈݨا پوسی۔ تے ݙیہدے پئے وے درخت شرخت ہر شے تھئے کھڑے۔ اچھا، شاہی خواتین کی مسجد، داخلہ ممنوع ہے ایݙے۔ کھوہ ہے کیا ہے؟ ݙیہدے پئے وے۔ وی آئی پی خوبصورت ہے، کیا بات ہے۔ اے تقریباً اے مسجد آئے ہن پیا ایݙے، او تلے اتھاں پوڑی لاہندی پئی ہے۔ اصل ایݙے پرمیشن کائنی، نہ تاں بندہ ونڄے اتھاں ہی تقریباً۔ السلام علیکم، میں محمد راشد نیاز، تساں ݙیہدے پئے ہو اپݨا یوٹیوب چینل ساݙا دیہات۔ امید کرنا ٹھیک ہوسو، خوش ہوسو، تگڑے ہوسو، راضی ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو۔ اڄ ساݙے ݙوجھے ݙینہہ دا سفر شروع تھیندا پئے ٹھوکر نیاز بیگ۔ اساں رات ڈائریکٹ اتھے ہی آ ڳئے ہاسے، تہاکوں پتہ ہے موسم خراب ہے، ول ہݨ اساں اتھوں ویندے پئے ہیں اپݨا شہر لاہور گھمݨ پھرݨ، داتا دربار، مینار پاکستان تے سارا سسٹم۔ انشاءاللہ اڄ دا پورا ولاگ مزے تے تھیوݨ والا ہے۔ بارڈر تے ویسوں، کافی ساریاں چیزاں گھمدے پھردے۔ اساں ریڈی تھی ڳئے، اتھوں نکلدے پئے ہیں۔ ساݙے ݙو گݙیاں جیڑھے نا، او اتھائیں ہن رات، تے اساں اتھاں ٻئی جاہ تے ہاسے۔ ہݨ ویندے پئے، اتھائیں ملسوں تے ول گپ شپ لیسوں انشاءاللہ، فل پروٹوکول ہوسی۔ ہاں سر، ڄلو، آؤ۔ میرے نال اڄ ہن پئے محبوب صاحب، مامو اظہر، الطاف صاحب، اساں رات ہاسے مرتضیٰ بھائی کولو۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ صدیق صاحب۔ تے تجمل بھائی ہن پئے، ڈرائیو کریندے پئے۔ اچھا، کل ہی گرمی ہے، جس ٹائم اساں ٹرے ہاسے، لیکن اللہ پاک دا خاص کرم تھئے، موسم جیڑھا نا سارا پرفیکٹ تھی ڳیا ہے۔ رات اتھاں اڄ بارش آ ڳئی، تہاکوں پتہ ہے۔ اس توں بعد ہݨ اساں اتھوں نکلدے پئے ہیں، ہݨ وت سورج جیڑھا نا اکھ کڈھی آندے تے بدل ہی ودے تھیا، لہراں ہن پیاں۔ اے پتہ کیا نہیں لہراں ختم تھیسن یا زیادہ تھیسن۔ بہرحال ڄلدے پئے ہیں، اللہ خیر کریسی، اللہ کرم کرے۔ فائنلی اساں چڑھ ڳئے ہیں روڈ دے اُتے، اساں ہݨ ونڄݨے انہیں کولو اپݨی ٻئی کمپنی کوں ملݨے، تاں اساں ول کار کوں لا ݙتی سپیڈ فل، میں کہ چھکرا کار جیڑھی نا فل ٹائم سپیڈ اچ ہے بھائی۔ ݙیہدے پئے وے کینال روڈ تے ایں ٹائم اساں۔ مارکا ݙیہدے پئے وے نا، کیویں بیوٹیفل ساݙا لاہور ہے پیا، جیویں آہدن نا دل، دل ہے ایویں سمجھو۔ بہت ہی زبردست۔ اس ٹائم اساں موجود ہاں کینال روڈ دے اُتے۔ زمان پارک کݙوں ہے؟ تساں ݙسائے یار، اگر تہاکوں پتہ ہے نا تاں۔ اے کینال آندی پئی سی انڈیا دے وچوں، ہر ٹی وی چینل تے ݙکھائی ویندی ہے گرمیاں دے وچ کہ گرمی فل تھی ڳئی تے لاہوری کینال تے پہنچ ڳئے ہن۔ ہائے، اوہا نہر وی، اوہا موسم۔ فائنلی الحمدللہ اساں پہنچ آئے ہیں اتھے۔ اپݨا کمپنی کوں جوائن کر کے، ساکوں جوائن کیتے، اساں تہاکوں تعارف کروے۔ ساکوں جوائن کریندے پئن آصف مسات، نانڈلا، ثمر بھائی، مہر صاحب، ملک، حاجی بلال۔ حاجی، تساں رات کتھاں ہاوے؟ اساں اتھائیں ہاسے۔ ساݙے کوئی پب جی والے فرینڈ ہن، انہاں کول۔ ساکوں تساں چھوڑ آئے ہوئے ہیں۔ سرمد خان، الطاف صاحب سارے نال ہن۔ صمد بھائی ہݨی کولو اساں اتھاں ہے، ملے ہیں۔ صمد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت؟ مامو سر نال ہن، تجمل بھائی نال ہن، آصف بھائی نال ہن۔ عدیل بھائی کولو ادھے رات سارے مہمان ادھے کولو ہن۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت، صحت، امن سکون ہے؟ بالکل۔ تہاݙا کیویں لاہور وسدا پئے؟ لاہور ماشاءاللہ۔ فٹ وسدا پئے؟ چلو۔ اے قاسم رات ساکوں چھوڑ آئے، ناظم بھائی ہݨی وی چھوڑ آیا۔ باقی سارے آپ ہیں پئے۔ اے نادر بھائی، تساں کتھاں آوے؟ اتھائیں آوے۔ چلو۔ ہݨ اتھوں اساں اڳتے ڄلدے پئے ہیں مینار پاکستان، داتا صاحب تے اڳتے جتنیاں وی چیزاں ہن ساریاں ݙیکھ کے تے شامی ٹکٹ کٹیسوں اسلام آباد دی انشاءاللہ۔ دیگاں شیگاں ہن پیا، دیگاں شیگاں۔ چاچا آیا کھڑے، کارڈ ݙکھیندا کھڑے، کارڈ ݙکھائے۔ آہدے کہ تساں میݙے کولوں آ کے دیگاں گھنو، دیگاں درین پکیاں ہویاں، آؤ چیک کرو اے سارا اتھاں۔ تے سارا فائنلی گݙیاں پارک تھیندیاں پئن تے اساں اندروں داتا دربار ڄلدے پئے ہیں تے ولا اتھاں اللہ خیر کریسی، انشاءاللہ ملتے ہیں۔ ابھی جا رہے ہیں پھر۔ گائز، راشد بھائی ابھی یہ سبھی وضو کرنے کے لیے بیٹھ گئے ہیں۔ اے وضو کریندے پئین۔ اے داتا دربار ہے پئی۔ فائنلی راشد بھائی ہوݨی وضو کر گھدے۔ بہت ہی زبردست ٹھنڈا پاݨی، وضو کیتے سے چس آ ڳئی، دل دا آہدے بندہ اتھاں نہاوے ٻیٹھا، لیکن سفر کرݨے، ݙوجھا دربار ہے، اللہ خیر کریسی انشاءاللہ۔ تہاکوں اڳتے دا ݙکھا سارا۔ ݙیکھو کافی ساری عوام، صفائی دا انتظام ݙیکھو، جلدے پئے ہیں، ساݙے دربار the full view. موسم لاہور دا ݙکھا لو تو یار، بدل شدل ہٹ ڳئے۔ بدل ہٹ ڳئے، تھوڑے تھوڑے ہن۔ اے عوام کافی ساری زیارتی آئے ودن۔ پتھر جیڑھا لڳا پئے، پتھر وی پئے، ٹھڈا ہے پیا۔ کافی ساری عوام ریسٹ ہی کریندی پئی ہے۔ اساں ہݨ اڳتے انٹر تھی کنوں مسجد دا تہاکوں ٹوٹل پورا ویو ݙیسوں انشاءاللہ۔ سارے الحمدللہ لائن اچ آندے پئے ہن، اڳوں اڳوں میں ہاں۔ ماموں، کیویں پہنچ نہیں سے اساں؟ ہݨ جلدے پئے نا زیارت کرݨ۔ صدیقی صاحب، پہنچ نہیں سے؟ الحمدللہ۔ ݙیہدے پئے کافی ساری عوام بڑی تعداد وچ آندے پئن دربار شریف تے حاضری کیتے، فاتحہ کیتے۔ کافی تعداد ہے پئی۔ کبوتر ݙیکھو، کبوتر ماشاءاللہ، کبوتر کافی سارے ہن۔ ماموں، کبوتر اتنے زیادہ ہن۔ ایویں نا؟ ݙیہدے پئے کافی تعداد وچ آئے ہن، دعا منگدے پئے ہن، حاضری ݙیندے پئے دربار شریف وچ، فاتحہ خوانی کافی تعداد۔ صدیق صاحب نے ٹوپی لا گھدی ہے، نماز تھیندی پئی ہے۔ ٹیم اتھاں گروپ فوٹو تھیندا پئے سارے دا، ماشاءاللہ سارے۔ اچھا، میرا یوٹیوبر ہووݨ دا میری کمپنی کوں ہک اے فائدہ تھیندا پئے کہ جتھاں ہووے نا فوٹو میں چھکݨے نا۔ ماشاءاللہ کبوتر چیک کرو، حالی سدھے تھیندے پئن۔ ماشاءاللہ۔ اے داتا دی نگری سائیڈ تے۔ اے بابا صاحب ہک ٻیٹھن تھئے، وݙے وݙے بالیاں نے۔ فائنلی ہݨ داتا صاحب کولوں اساں اڳتے ویندے پئے ہیں، اللہ خیر کرے۔ تے ٻئے مارکا پہنچ ڳئے ہن، کیونکہ میں ویڈیو والا ہاں تے میں پچھتے رہ ڳیا۔ ول سارے the camera man ہی میں ہاں، تے میرا چھکیندا کوئی نہیں تصویراں، میں ٻنہیں دا چھکی پیا۔ مسئلہ کوئی کائنی، میں ویڈیو جو بݨیندا ودا اپݨی، میں ویڈیو کیتے کافی ہاں پورا۔ اللہ خیر کریسی۔ ہݨ اڳوں ڄلدے پئے، ماحول ݙکھیندے ہیں۔ اڄ سارا انشاءاللہ ولاگ چس نہ آوے تاں پیسے واپس۔ داتا صاحب کولوں اڳتے اساں ویندے پئے ہݨ مینار پاکستان، مینار پاکستان کولوں اڳوں شاہی قلعہ، شاہی قلعہ توں بعد بادشاہی مسجد انشاءاللہ، بادشاہی مسجد یادگار۔ جی الحمدللہ پہنچ ڳئے بادشاہی مسجد، ایݙو سامݨے مینار پاکستان۔ تے اساں پہنچ ڳئے ہݨ ڄلدے پئے تہاکوں ݙکھیسوں۔ اتھاں چاچا عینکیں والا کھڑا ہے تے سارے عینکاں گھندے پئن، پسند کریندے پئن، آپ تساں نہ گھندے، جیڑھے گھندے پئن او تاں گھنن، تساں کیوں انہیں کولوں کہندے پئے؟ اے ݙیکھو، میکوں مارکا کینجھی عینک لڳدی پئی ہے، گھناں یا نہ گھناں؟ ایسا ہے، صحیح ہے۔ فائنلی میں وی عینک گھن گھدی، تہاکوں پتہ ہووے لڳدی کینجھی پئی ہے۔ آہا ہا ہا۔ بس بڑا خرچہ کر ݙتے سے اڄ، میں کہ ٹور تے ویندے پئے خرچہ کر ݙیو۔ قاسم۔ جی بھائی جان۔ تیݙی عینک کیا آکھاں آئے۔ آ ڳئے، انٹر تھی ڳئے ہیں گریٹر اقبال پارک، سامݨے مینار پاکستان، باقی ساری عوام ہے۔ تہاکوں سارا ماحول ݙکھیساں انشاءاللہ، سارا ماحول تساں ݙیکھسو، چس آ۔ سارا ماحول بہت زبردست یار، ݙیکھو کیویں وی آئی پی گرینری، کٹنگ چیک کرو اے پودے دی، وی آئی پی سسٹم سارا، لائٹنگ۔ اچھا، شاہی مسجد اپݨا ڄلسوں تے شاہی قلعے تے سارا۔ اساں جیڑھے نا لیٹ تھی ڳئے ہیں، مطلب کہ جلدی آ ڳئے ہیں، اصل گرمی ہے ہݨ، دھوپ ہے، عینکاں لئی ودے ہیں، ساکوں تاں چھاں نظر آندی پئی ہے۔ تے باقی موسم جیڑھا ہے نا، ایں ٹائم فل ٹائم گرم ہے پیا، دوپہر the time ہے، ٻہوں ہی۔ کافی ساری تعداد وچ عوام آندی پئی، کیونکہ اساں سفر کچھݨے، ہر شے دا ایویں وزٹ ہی کرݨے تے ایویں اڳتے ونڄݨے پیا۔ تاں اساں تاں جلدی کریندے پئے ہیں بھائی، جتنا جلدی اتھوں اساں اڳتے پہنچ ڄلوں، اتنا جلدی، اتنا زیادہ فائدہ ہے۔ مطلب کہ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ سامݨے مینار پاکستان، کمپنی پچھوں آندی پئی ہے، ہک ہک تھی کے۔ اے سارے کٹھے آؤ، ہک ہک تھی کے کیوں آندے پئے سارے؟ کیا بات ہے۔ ماما اظہر جیڑھا ہے نا، ٻہوں پچھوں ودے تھیا۔ ماما کیا ݙیہدا ودے یار؟ ٹردا ٹردا کیا ݙیہدا؟ دنیا داری۔ ماما جیڑھا چیزاں ݙیکھݨا ہے، توں ہو ݙیکھ، توں دنیا داری۔ مینار پاکستان ہی ݙیکھݨے، کیا ݙیکھݨے؟ صحیح ہے۔ دنیا چلدی پئی بس۔ اساں ہݨ اڳتے ڄلدے پئے ہیں۔ اڳوں ایویں ماحول، شاہی قلعہ، شاہی مسجد، ایویں سارا گھمدے پھردے ہیں، سارا ݙکھیسوں انشاءاللہ۔ آہا، اے ہے بھائی پارک دے وچ اپݨا جھیل بݨی ہوئی، تے جھیل دے وچ وڑدا کوئی نہیں، پتہ نہیں کیا ہے، ݙردے نہیں کیویں۔ پاݨی اصل گندا ہے، سارے کوں او کیا آہدن، بیمار تھی ویسن، ایں واسطے۔ ماحول فل ٹائم وی آئی پی ہے۔ اللہ دی مہربانی، اساں ݙوجھا ݙینہہ آئے ہیں، موسم فٹ ہے پیا۔ گریٹر اقبال پارک دے وچ اے تصویراں لڳیاں کھڑیاں، ݙیہدے پئے وے ساریاں۔ قائد اعظم، اوندی کابینہ یا جتنے وی ہن، جتنے وی پاکستان بݨاوݨ وچ شامل ہن، تقریباً ہیں۔ ایں ٹائم خستہ حال ہے، شاید کم نہیں تھیندا پیا یا کیا وجہ ہے۔ تقریباً ٹوٹل اے ہے پیا وی آئی پی۔ کافی ساری وݙی ہے۔ اساں ہݨ ایݙے شاہی مسجد آلی رخ کریندے ہیں، اݙے توں ڄلدے ہیں۔ سارے اپݨے اپݨے لڳے ودن، میں وی اپݨی جاہ تے لڳا ودا۔ اچھا، او سامݨے اتھاں ٻیڑیاں وی ہن، نہیں تے اگر ٻیڑیاں چھوڑو، میں کیوں کوئی نہیں وڑدا پیا، ٻیڑیاں تے ٻہہ کے ݙکھاواں، آندا پیا میں تہاکوں ݙکھینا۔ بڑی عوام بھڄدی دھرکدی پئی، بھڄائی دھرکائی پئن ٻیڑا استاد۔ ݙیکھو تاں سہی۔ آہا۔ اے ݙیکھائے، بھڄائی دھرکائی ویندن۔ استاد، میکوں لڳدے پیسے گھن کے چڑھیندن، مفت کہیں کوں نہیں آوݨ ݙیندے۔ سٹکا ݙیو۔ آہا۔ اے جھیل دے وچ ایویں ڈھائے پئے نا، آئے ہائے، چس آویسی ہک واری۔ چس کیا ہے، کس آویسی۔ پاݨی دی خوشبو جیڑھی ہے نا، ہائے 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 ہائے۔ قطر ایئر ویز دا جہاز ویندا پئے، ݙیہدے پئے وے، اے میں تلے لاڳا پئے فلائی اوور۔ بالکل ہݨ ساݙا سفر شروع تھی ڳیا، شاہی مسجد، یادگار تے شاہی قلعہ۔ اݙاہیں ڄلدے پئے ہیں سارے، اݙاہیں آہستہ آہستہ سفر کیتی ویندن، نال دے نال اساں تے ایویں آہستہ آہستہ نال نال ڄلدے پئے ہیں۔ اتنی دھوپ پئی، میں کالی عینک پائی ودا، میکوں تاں چھاں لڳدی پئی، ایمانداری، ہائے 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 ہائے۔ بلال، چھاں نہیں؟ ہاں، لڳدی چھاں پئی، میں عینک پاتی ودا۔ ہاں، استاد، اتھاں فل ٹائم چھاں ہے پئی، ماحول پروٹوکول والا ہے، وی آئی پی۔ ٹینشن گھنݨی کائنی، پسینہ ساکوں اکا کائنی آندا پیا، اے پاݨی منہ دھوتے ہوئے، پسینہ کائنی، متاں تساں آکھو پسینہ ہے۔ باقی وی آئی پی ڳالھ ہے۔ ہݨ ڄلدے پئے انٹرنس کولو، تے ول اڳتے میں آہستہ آہستہ۔ کینٹیناں وغیرہ ہے، اتھاں کیفیز وغیرہ میرے خیال ہے رات دا چلدن، ݙینہہ دا نہیں چلدے۔ ݙینہہ دا اصل اڄ کل گرمی ہے نا، کوئی نہیں آندا پیا۔ یادگار ہے، اتھاں اساں انٹر تھیسوں۔ اے فائنلی ہݨ جیڑھا نا اساں یادگار انٹر تھیسوں، اللہ خیر کریسی۔ ݙیہدے پئے وے نا، اے بریک بریک سلھیں نال انہیں اوں ٹائم بݨایا ہئی اے شاہی قلعہ۔ بریک کتنا ٹائم لڳا ہوسی؟ اے ول بݨے ہوئے مٹی دے ہن گارے آلے، ݙیہدے پئے وے۔ اڄݨ تک کھڑے، کتنا عرصہ تھی ڳئے، کتنا۔ یادگار گردوارہ ڈیرہ صاحب شہید دیو جی لاہور، اے گردوارہ ہے سائیں۔ ہاں، اتے ڄل کے ماحول ݙکھینا۔ اساں انٹر تھی ڳئے ہیں، ٹکٹاں ݙے گھنو۔ اسپیشل آفر ہے، ٻاہر والے جیڑھے آئے ودن سٹکے کھڑے۔ 500۔ اساں آ ڳئے ہیں شاہی قلعہ۔ یار ݙیکھو، چھوٹیاں چھوٹیاں سلھیں نال اوں ویلے بݨایا ہے، کتنی وݙی عمارت بݨائی نے، گیٹ دے اتے بالکل، تے کتنی وݙی عمارت بݨائی نے ہے۔ اے جتنی عمارت چھوٹیاں چھوٹیاں سلھیں نال کتنا ٹائم لڳا ہوسی، کتنا عرصہ، ہر شے ہے، بیوٹی، خوبصورتی، ہر شے۔ واہ، کیا بات۔ اے شاہی قلعہ۔ آؤ، اتھوں ہاتھی لنگھدی ہے؟ اچھا، ایں جاہ دے اتوں ہاتھی لنگھدی ہے، اتے کیتے ویندی؟ نہیں، معلومات میرے کول کائنی نا، ݙیہدے پئے وے۔ اے سینریاں اتھاں، اے ݙیہدے پئے وے۔ اے لکڑ دے بݨے ہوئے ہن سارے ٹوٹل۔ ݙیکھ گھنو، واچز پہن کے کھڑے ہن سارے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ٹوٹل لکڑی دے بݨے ہوئے۔ اینکوں میں کیا آہدن؟ ہاڑ پاڑ آہدن نا؟ کیا آہدن؟ اچھا، اے ہے سرائیکی میرے خیال ہے سندھڑا اینکوں آہدن ہے۔ اے شاہی قلعے دا نقشہ ہے۔ اے بادشاہی مسجد کتنے دی ہے؟ بادشاہی مسجد سامݨے۔ 600 روپے کا صاحب۔ اے ٹرک تے رکشہ ہے سارے۔ اے 1500 روپے دی بادشاہی مسجد، مامے دا موڈ تھی ڳئے۔ اے اچھا، میرے جگر، میرے ہاں دے ٹوٹے، کتھاں ویندے پئے وے؟ کلچ پلیٹاں۔ آئے، آؤ تہاکوں سارے کوں۔ یار، میں پہلے انہیں کوں ݙکھا ݙیاں۔ آؤ، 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 شاباش۔ اے یار، پچھوں ہٹ ڳئے کرو، تہاکوں پتہ ہے پروٹوکول ڈیوٹی ہے، سخت ہوندی ہے۔ اچھا، ماشاءاللہ، ݙیہدے پئے۔ اچھا، اتھے ہی کبوتر ہن۔ او سارے آندے پئن۔ او یار، ہک ہک تھی کے نہ، او سارے اکٹھے ٹرو۔ او سارے علیحدہ علیحدہ نہ ٹرو۔ ہݨ جیڑھا تہاکوں ماحول ݙکھیندا پیا نا، ایندے کولوں پہلے وی تساں کہیں ویڈیو چ ایہو جیہاں نہ ݙٹھا ہوسی۔ اتھاں تساں ݙیہدے وے چھوٹے چھوٹے، میں تہاکوں تفصیلی ݙیندا پیا، تفصیلی ویو۔ اے مغلیں دی اے جیل ہئی پئی، ایویں ملاقات تھیندی۔ ہݨ اتھاں کجی نوٹی کھڑن۔ اے ݙیہدے پئے وے، سریا ݙیکھو موٹا، اے ہک سریا ہک مٹھ چ، اتنا موٹا سریا ہے پیا تگڑا۔ تے اندروں ݙیکھو، اے ٻہوں جھکے، پتہ نہیں ملاقات کیویں کرن، ساکوں تاں سمجھ نہیں آندی پئی۔ ٻہوں مشکل دور ہے او۔ لیڈیز اینڈ جنٹل مین، ہݨ اساں ڄلسوں اڳتے۔ آندی پئی ہے ساری۔ Come here, ladies and gentlemen, come here, please, fast, fast, please. ہاں، ہاں۔ ہائے، ہائے، صدقے، صدقے۔ آہو، ماشاءاللہ۔ اے سارے جگر آ ڳئے، سارے جگر آ ڳئے۔ اچھا، اے اتھاں ہی تقریباً سامݨے، اتھاں ہی جیل ہوسی۔ لڳدا تاں ایویں پئے، اتھاں ہی او لڳے کھڑن سریے جالیاں موٹیاں، ݙیہدے پئے وے۔ اے چل ٻیٹھی اتھے۔ کیڑھی؟ اے ہل ہے۔ یار ݙیکھو کتنی محنت نال انہیں اتنا بہترین قلعہ بݨایا، چھوٹیاں چھوٹیاں سلھیں نال۔ میں مامے کولوں پچھساں، ماما، اے کتنا ٹائم لڳا ہوسی ایکوں بݨیندے؟ اے ماما، مزدور ہن، سالاں سال لڳ ویندن۔ ݙیکھ نا کتنے عرصے اچ مزدور تاں ہوسن، او شاہی بادشاہی اوں ویلے تاں او جیکوں پکڑیندے ہوسن، پکڑ کے کھڑا ݙیندے ہوسن۔ فوج ہوندی ہے نا، او ہک فوج ہے کا کم، اے شے، شے۔ ماما، اے وی تاں مستریاں دے، قاسم، اے وی تاں ہک مستریاں دے کم ہن یار، اے عام بندے دا کم تاں نہیں، بریک سلھ نال اتنا اسارنا۔ او اولڈ ہے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اے ݙیہدے پئے وے، اے بریک بریک سلھیں نال فرش سارا، اے ایویں سوکھے نہیں بݨ سڳدا۔ اے سامݨے کاوڑ کیتی کھڑیا تے میں جمپ مار کے اتھے تلے لہہ ویساں، ݙیہدے ہیں مریندے کائے نا۔ چل، چھل مار۔ ہاں، بچہ پہنچ ڳیا جے، اے ہور پہنچ ڳیا جے۔ اینوں ہویا کچھ نہیں۔ ول اساں آ ڳئے ہک واری۔ اے ݙیہدے پئے وے کیویں بیوٹیفل۔ لیکن اے پراݨا چیزاں، پراݨا شئیں۔ اچھا، اتھاں ہے کھوہ، کھوہ دے وچ ہݨ تاں کھوہ سکا پئے، لیکن پاݨی تلے سمدا پئے، لیکن پاݨی سم آسی کوں کھڈݨا پوسی۔ تے ݙیہدے پئے وے درخت شرخت ہر شے تھئے کھڑے۔ اچھا، شاہی خواتین کی مسجد، داخلہ ممنوع ہے ایݙے۔ کھوہ ہے کیا ہے؟ ݙیہدے پئے وے۔ VIP خوبصورت ہے۔ کیا بات ہے۔ اے تقریباً اے مسجد آئے ہن پیا ایݙے۔ او تلے اتھاں پوڑی لاہندی پئی ہے۔ اساں ایݙے پرمیشن کائنی نا تاں بندہ ونڄے اتھاں ہی تقریباً۔ ایں ٹائم اساں اے باغ دے وچ پھردے ودے ہیں۔ اتھاں رات دا فوارہ لڳا پیا ہوندے، چلدے تے ول لائٹنگ شائٹنگ تے ماحول، لائٹاں ݙٹھے وݙیاں وݙیاں لڳیاں کھڑن۔ رات دا VIP سین ہوندے، لیکن کیونکہ اساں اڳتے نکلنے، شاید کراہ رات دا چکر لڳا تاں انشاءاللہ ݙکھیسوں تہاکوں ماحول۔ اے فوارے لڳے پئے نے اتھاں، سارا نظام VIP۔ کافی تعداد وچ اتھاں آئے ودن گھمݨ پھرݨ والے، کافی تعداد وچ۔ اچھا، اے ایݙے ݙیہدے پئے، اے پراݨے دروازے تالے پتہ نہیں کݙݨ دے لڳے کھڑن، زنگلے کھڑن سارے۔ اے ماربل میرے خیال ہے تݙاں دی لڳی پئی ہے، ماربل ہی ݙیہدے پئے کیویں پئی ہے۔ اے جا تقریباً کوئی کھوہ شوہ ہے کیا ہے؟ اتھاں کشے کیا نہیں، اچھا خالی بݨی پئی ہے۔ اس توں بعد اے جیڑھے نا، اے ایندے وچ، اچھا، اتھاں پتہ نہیں کیا ہے، اندروں ہی ماربل لڳی پئی ہے، کیا سسٹم ہے، کوئی پتہ کیا نہیں۔ اچھا، اے ہے سرنگ، اتھاں ٻدھی پئی ہے، اے اوہا سرنگ ہے جیڑھی انڈیا دے پروں نکلدی ہے، ݙیہدے پئے نا اے سارے۔ تے ہݨ سارا حصہ اڳتے، اساں اڳتے ڄلدے پئے ہیں۔ اتھاں وت ٻیا باغ ݙیہدے پئے وے۔ لیڈیز اینڈ جنٹل مین، صرف ویڈیو کوں تساں جیڑھے نا شیئر کرنے، بݨاوݨے، دھکاوݨے، بھڄاوݨے۔ ݙیہدے پئے وے نا، اے جتنے وی تعمیرات اے پراݨے دور وچ تھیاں کھڑیاں، جتنیاں وی چیزاں بݨیاں کھڑیاں نا، اے ہک تاریخ ہی ہن پیاں۔ اوں ٹائم دے وچ اتنیاں چیزاں ݙیہدے پئے وے، ماربل وغیرہ، اے اوں ٹائم دی پراݨی لڳی کھڑی ہے اتھاں۔ اور اے چیزاں بھاویں ٻاہروں جتنی گرمی ہووے، ایندے وچ اس طریقے نال اے بݨایا ڳئے کہ ݙیہدے پئے وے ٹھڈا ہے، اتھاں اندروں تساں آسو ہر شے ٹھڈی تھی ویسی۔ VIP۔ اے مغل بادشاہ دے او سیکیورٹی گارڈ کھڑن تھئے، تلواراں چا کے انٹرنس دے اتے ݙیہدے پئے وے، انٹری کیتے۔ اے سارے جتنے وی ہن، اے پتھر موٹا لڳا کھڑے، اتھاں گرمی اندروں نہیں تھیندی۔ پکھے ہی کائنی، اتنی اندروں ٹھڈ ہے پئی۔ اے ݙیہدے پئے وے، اے ہوں اچا اتنیاں ہن، اتے بالکونیاں ہن پیاں سارے، اتنا اچا یار عمارتاں بݨائے نے، سوکھے نہیں بݨیاں۔ بہرحال، اوں ٹائم تے اڄ دے ٹائم کوں کافی سارا فرق ہے۔ اے آرمری گیلری، سارا بعد وچ پڑھسوں۔ شہزادی بمباں کلیکشن۔ اتھاں ہی اوہا پتھر لڳا پئے چٹا یار، ٻاہروں اتنی گرمی ہے، لیکن اتھاں جیڑھی ہے نا، ماحول فٹ ہے پیا۔ وال چاکنگ جرمانہ ہے تقریباً 5000 روپیہ۔ بہرحال، وی آئی پی ماحول ہے پیا۔ اے اتھاں پراݨے دور دے بݨے ہوئے ہن یار، انہیں ایں تجربے طریقے نال بݨائن کہ اتھاں جتنا وی پتھر لڳا کھڑے، جتنی عمارت بݨی کھڑی ہے نا، گرمیاں کیتے، سردیاں کیتے وی آئی پی کر کے بݨائے نے۔ گرمیاں چ گرمی نہیں لڳدی، تقریباً سردیاں جیہا سسٹم ہوسی، اتھاں سردی نہ لڳدی ہوسی، گرم ہوسن پیا۔ اچھا، ایں جاہ کوں کیا آہدن، کوئی سمجھ نہیں آندی یار، اساں پہلی دفعہ آئے ودے ہیں تاں واسطے۔ باقی ݙیکھو، کافی تعداد وچ عوام ہے پئی اتھاں۔ ٻئے وی آئے ودن۔ اتھاں جیڑھا رش ہوندے نا، پچھلے ٹائم، ٹھڈے ٹائم ہوندے، لیکن ایں ٹائم اصل دوپہر ہن پئے۔ اچھا، اتھاں کبوتر ودن تھئے۔ اے ݙیکھو۔ اے ادھر میں ہݨ تہاکوں ݙکھاواں، ایندے تلے کافی جھکا ہے، تلے ول پوڑیاں لڳیاں پئن، تلے علیحدہ سسٹم۔ اے صدیق صاحب، اے ہاتھی ہر ایں تے کیوں لڳی کھڑی ہے، ہر جاہ تے؟ ہاتھی دا انہاں کوں مغلیہ خاندان کوں شوق ہے نا۔ اچھا، ہاتھیں دا۔ صحیح ہے، مغلیہ خاندان کوں ہاتھیں دا شوق ہے پیا۔ میری کیبنٹ ݙیکھ ݙیکھ کے، ٹر ٹر کے تھکی ودی ہے۔ ایویں نا بلال، تھکا ودے؟ حیران ہی وے۔ تھکے شکے کائے نہیں۔ آئے صدیق صاحب چست ہیں بھائی۔ اچھا، وی آئی پی یار، ݙیکھو، ہے بیوٹیفل۔ اچھا، اے ݙیکھو، چھوٹے چھوٹے سلہیں نال اے سرنگ دلی چوں ونڄ نکلدی ہے، تلے سرنگ ہے پئی، اے ٹوٹل تلے اتھوں وڑ نہیں سے سڳدے، نہ تاں وڑ کے ݙکھاؤں ہاں۔ سرنگاں ہن پیاں ہیں، اتنا جھکیا۔ ہاں، چا، چا، چا۔ اے اتھاں میرے خیال ہے، اے وی سرنگ ہے، ٻہوں جھکی ہے، نظر تاں نہیں آندی، بہرحال اکھیں نال شیشے چ نظر نہیں آندی۔ اس توں بعد اتھاں گو شو ٻدھی کھڑی ہے، میرے خیال اتے کم تھیندا پئے، شاید، مے بی۔ اے ݙیکھو، اے بݨیا ہویا۔ اے اتھاں سسٹم ایہو جیہا، انہیں جیڑھی شے وی بݨائی ہے، اتھاں فوراً لڳا، او پتھر لڳا ہے، پتھر جتنا وی لڳا ہویا ہے، ایندے وچ ماحول اس طرح دا بݨ ویندے کہ اتھاں گرمی سردی یہ وہ نہیں تھیندی۔ ہݨ اے ݙیکھو، اتھاں ݙیکھو ماحول اس طرح دا، تہاکوں ماحول کہیں نہ ݙکھایا ہوسی، ݙیہدے پئے نا، فل بیوٹیفل ہوا لڳدی پئی ہے اتھاں، ایمانداری ہوا جھڑ پھڑ لئی کھڑی ہے، ہائے ہائے، چس آندی پئی ہوا تے۔ وی آئی پی۔ اے تقریباً میرے خیال وچ اے شاہی، اے نہیں، ویسے تساں رکھی کھڑے وے؟ شاہی کپڑے لوکی پہن کے تصویراں بݨاتے ہیں۔ اچھا، اچھا۔ بچے بڑے۔ شاہی کپڑے ہن، عوام ایکوں پا کے تے تصویراں بݨاندی ہے۔ شاہی لباس، اے پٹکے شٹکے، اے پڳاں شڳاں، اے شاہی تلواراں پہن تھیاں۔ اے تلواراں اصلی ہن؟ اچھا، آرٹیفیشل ہن۔ فائنلی میکوں لڳدے جیڑھا نا، انہیں آکھیا اساں لتاں سدھیاں دریہہ کر کے ہݨ لازا صحیح کر کے تصویراں بݨا گھدوں۔ تے سارے لائن اچ لڳ کے ٻہہ ڳئے۔ اصل اے جتنے وی ہن نا، اے ٹھڈے ہن تے ٹھڈی ہوا لویندے ٻیٹھے ہن۔ اچھا، ویو چیک کرو، ویو ماشاءاللہ بہت ہی زبردست۔ اے شاہی قلعہ جتھے ہی ونڄ کھڑو نا، ویو اتھاں آخری ہے، جتھے ہی جݙو ہی کھڑو تساں۔ ویندے پئے سلطنت عثمانیہ کولو، اتھاں جیڑھا ہے نا، ݙیہدے ہیں او کیویں اڳے آندے ہن تے حاضر شاضر تے یہ وہ تے ہر شے تے او میل ملاپ۔ انہاں کوں کیا آہدن یار، میکوں آپ کوں پتہ کائنی، تساں ݙسیسو اے سارا سسٹم۔ باادب، باملاحظہ، ہوشیار شاہی مہمان شہزادۂ ہند ناصر مرتضیٰ تشریف لا رہے ہیں۔ خوش آمدید شہزادو، خوش آمدید، زہ نصیب۔ اچھا، خدا دی کرنی ݙیکھو، اتنے پکے، اے پکا سسٹم صحیح ہے نا؟ اے پتہ نہیں کݙݨ دا پراݨا کھڑے تھیا، پتہ نہیں کݙݨ اے بݨیا ہے، لیکن اتھاں درخت تھیا کھڑے۔ خدا دی قدرت ݙیکھو، ہے پودا۔ شاہی قلعہ کݙݨ دا، او کݙݨ دا مغلیہ بادشاہ تے اڄ اے درخت ہی ہے۔ مین گیٹ جیڑھا ہے نا، ٻہوں مضبوط ہے، ایندے ݙیہدے پئے وے، ایندے لکڑ تے لوہے دا کم ہے پیا۔ اے گیٹ بند ہوندے، ایندے جیڑھے ٻئے آندے ہیں نا، لوکل بندہ یعنی کہ او اوں ویلے اے چھوٹا جیڑھا دروازہ ݙیہدے پئے وے نا، ایں دروازے چوں کراس تھیندے ہن، چھوٹے دروازے دے چوں۔ باقی بادشاہ جیڑھے ہن، اے وݙا سارا اے کھلا ہے۔ لیکن ایندے عام بندے کیتے ایہا کجھ ہے۔ چیزاں چھوٹیاں چھوٹیاں بݨائی کھڑن، ݙیہدے پئے وے تخت تے ہر شے، سامان شمان ایندے ویچݨ کیتے۔ چوکھٹ لیندا پیا، ݙیکھو لڳدی ہے یا کائے نا۔ اڄ ٹرائی کریندے پئے ہیں۔ السلام علیکم، کیسے ہیں بھائی؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا ریٹ لگا ہے گلاس؟ 40۔ اگر پیسے نہ ہوں تو مل جائے گا؟ پیسے کے بغیر مل جائے گا؟ تو دیں، مہربانی کر دیں۔ یہ دیکھیں بھائی، میں نے کہا میرے پاس پیسے نہیں ہیں، کہتے ہیں دے دیتے ہیں۔ چلو پی لیتے ہیں پھوکٹ کا پانی۔ پانی میں کیا رکھا ہے؟ اوئے سرائیکی ہے نا اے؟ ہائے، محبتاں ہن تہاݙیاں، محبتاں۔ جتھاں کتھاں ساکوں سرائیکی ٹکردے پئن۔ کتھوں دے وے تساں؟ میں کوٹہ دودہ ہاں، تھوڑا دور ہاں۔ ٻیا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت کیویں چلدا پیا کاروبار؟ اچھا، اتھے ٹھیکہ ہوندے، کیا ہوندے، کیا سسٹم ہے؟ اچھا، کیمرہ مین، کتنے کا گلاس ہے؟ آ ڳئے ہیں بادشاہی مسجد۔ اے ݙیہدے پئے وے نا، اے وی آئی پی بادشاہی مسجد اندر یار۔ خوبصورتی ݙیکھو کیویں فٹ کر کے، زبردست۔ بڑی تعداد آئی پئی ہے۔ گرمی ݙیہدے پئے وے نا، چس آئی ودی ہے، ٹر ٹر کے، آہا ہا ہا، جیڑھا لتیں دا درد ہے نا، اے نکلسی۔ شامی گولیاں کھا کے سمݨا پوسی، ایویں نہ تاں نہ سم سڳدے۔ ٻہوں ہی زیادہ گرمی تے ٹر ٹر کے نا اڄ آئے ہائے ہائے۔ پریکٹس تھی ڳئی ہے، پہاڑیں تے اتھاں ٹرݨ پریکٹس تھی ڳئی۔ بادشاہی مسجد ݙیکھو کتنی وسیع ہے، جیویں بادشاہی محلات ہن، اونویں انہیں مسجد بݨائی ہے، کافی وݙی مسجد ہے۔ اور ایندا سب کولوں وݙا نظام ہے، سب کولوں وݙا ہے وضو خانہ، ݙیہدے پئے وے۔ اتھاں اساں کھڑ کے اگر تلے دی ݙیہدے پئے وے نا ویڈیو بݨاؤں تاں اے کیویں ماحول نظر آندا پئے وی آئی پی۔ صفائی شفائی تھیندی ودی ہے، ودن تھے بندے صفائی کریندے ودن۔ اساں ایݙو ویندے پئے، اوݙو ہی کافی ساری عوام آندی پئی ہے، ویندی پئی ہے۔ فائنلی بادشاہی مسجد۔ وعلیکم السلام نمبردار صاحب۔ الحمدللہ سر، آپ سنائیں، کیسے ہیں؟ مغلیہ بادشاہ ہیں، اس ٹائم دی مسجد بݨی ہوئی، ݙیکھو ڈیزائن و آرائش اس ٹائم دے یار۔ ݙیہدے پئے وے اتے ساری جالی ہے، اتے کجھ نہیں ہوندی گنبد تک۔ کافی ساری عوام ریسٹ ہی کیتی پئی ہے اتھاں۔ نماز پڑھدے پئے۔ یار کافی ساری، میں تہاکوں کیا کیا ݙکھالاں۔ بادشاہی مسجد ہے، بادشاہی جو ہے ول بادشاہی ہے، محلیں دے برابر مسجد ہے، محلیں کولوں وی وݙی مسجد ہے ماشاءاللہ۔ لیکن ہک ڳالھ ہے، سسٹم کائنی، مسجد جیویں ہوندی ہے مسجد کائنی، اتھاں صرف ہک سیر سپاٹے والی ڳالھ ہے۔ اے بادشاہی مسجد ایݙے اتوں کھڑ کے، اے سامݨے گریٹر اقبال پارک، پر او مینار پاکستان ہے پیا۔ تلے فیملیز ترے لڳیاں پئن، ایݙو ڄلدا گھمدے پھردے ودے ہیں۔ ہائے ہائے، حاجی۔ ہاں۔ حاجی، سݨا، چس آندی پئی کائے نا؟ ٻہوں مزہ ہے، ٻہوں وݙی ہے بلڈنگ، تلے تتی تتی زمین ہے، بھڄو۔ ایویں نا، ایݙے والا اݙو پچھوں فیملی ہے۔ کیویں چس آندی پئی کائے نا؟ پیر سڑ ڳئے نے، بھڄو۔ غیر ملکی آئے ودن اتھاں۔ اے سارے فوٹو سیشن تھیندا پئے۔ بادشاہی مسجد چوں جیڑھے نا جتیاں چیندے پئے تے ٻاہروں نکلدے پئے ہیں۔ کافی تعداد وچ عوام ہݨ آندی پئی ہے تے ویندی پئی ہے۔ فائنلی اساں ایگزٹ پوائنٹ تے پہنچ ڳئے ہیں۔ ٹاٹا بابے کے دا مانا بٹھا۔ ہݨ ڄلدے پئے اساں اڳتے اسلام آباد، ساکوں پتہ لڳے جو بارڈر پار۔ ٻہوں فل ٹائم ہر شے گھمے پھرے ہیں تہاکوں ہی ݙکھائے سے۔ ہݨ ڄلدے پئے ہیں اڳتے روٹ تے اسلام آباد۔ ساکوں پتہ لڳے جو واہگہ بارڈر بند کیتی پئن۔ اصل اچ یا نقل اچ پتہ کائنی، اساں آکھیے کیوں نہ وختی وختی ݙیہہ ݙیہہ دا سفر اسلام آباد تک کراس کر گھنوں۔ فائنلی ساݙا سفر شروع تھی چکے اسلام آباد دو۔ انشاءاللہ اساں اسلام آباد پہنچدے پئے ہیں۔ میں کہ تہاکوں ہی ݙکھیندا ڄلاں، نال نال ماحول ݙکھیندا ڄلاں، ݙیکھو کیویں کلیئر اڄ موسم جیڑھا نا فل ہے پیا۔ ایں ٹائم اساں گزردے پئے ہیں راوی دو، تو ݙیکھو راوی ایہا کجھ ہے، راوی دریا بڑا ناں سݨے، اے لیٹیا پئے، سکا پئے، جیویں کجھ پئے، ایہا کجھ ایکوں راوی آہدن، دریائے راوی ایہا ہے پیا۔ ݙیہدے پئے اساں ایں ٹائم اوندے اتوں کراس کریندے پئے ہیں۔ اے ہیوے راوی کول اڳتے ماحول ݙیکھو، سارے پکے ایریا ہن پئے، دیہاتی۔ فل ٹائم فصلاں شصلاں ہوندن پیاں۔ اساں فی الحال آ ڳئے ہیں موٹر وے دے اتے، چسن موٹر وے جاں۔ ݙیکھو کیویں سفر تھیندا پیا۔ میں کہ تہاکوں ݙکھیندا ڄلاں موٹر وے دے ایݙو ایݙو جیڑھا نا ماحول وی آئی پی ہے۔ فی الحال تک تاں وی آئی پی ہے۔ الحمدللہ ساݙا سفر جاری و ساری ہے اسلام آباد دو تے اساں رستے دے وچ جیڑھا نا رک ڳئے ہیں۔ تے اپݨا ہک تاں واش روم وغیرہ اساں کہ تھی گھنوں تے ݙوجھا گݙی دا پٹرول شٹرول چیک کرا گھنوں، پمپ شمپ ہے پیا نا، اتھاں سہولت ہے پئی۔ سمجھا کرو اساں کہ ول رستے وچ کوئی وادھا گھاٹا نہ آوے۔ تاں اتھاں استاد آخری ماحول ہے پیا۔ جتھاں جتھاں موٹر وے تے قیام و طعام بݨے کھڑن، اتھاں آخری ماحول بݨا کھڑا ہے یار، آخری وی آئی پی۔ ایں ٹائم کھڑے ہیں سکھیکی انٹرچینج، اپݨا کیا ہوندے یار، قیام و طعام دے اتے۔ ٻہوں ہی زبردست، بیوٹیفل وی آئی پی ہوٹلنگ، سارا سسٹم، ریسٹورنٹ، پٹرول پمپ، کافی بڑا ایریا ہے یار، زبردست نظام ہے، خوبصورت ہے، بیوٹی ہے۔ اتھاں اصل اساں کھڑنا شارٹ ہے تاں واسطے تھوڑا ہک ویو۔ اساں کھڑ ڳئے ہیں، اساں کہ لازا صحیح کھڑ گھنوں، سارا ٻہہ ٻہہ کے ویندے پئے ہیں۔ چلو لازا کھڑ ڳئے ہیں، سکون آ ڳئے۔ کیویں صدیقی صاحب؟ جی ہاں، آرام وی ضروری ہے سائیں، اتنی عمر جب تک سفر۔ ایویں نا؟ جی ہاں۔ سفر کیویں فٹ تھیندا پئے؟ بہترین تھیندا۔ مزہ آندا پئے کیا نا؟ بالکل مزہ۔ اچھا، ویسے مزے دی ڳالھ ہے، جیویں اساں اڳتے ویندے پئے ہیں نا، سفر کریندے ویندے ہیں اڳتے، موسم ٹھردا نہیں آندا؟ جی ہاں، مزید بارشاں تھیندیاں پئن، موسم ٹھردا پئے۔ ایویں نا، یا اے، نہ، نہ، اسلام آباد، اتھاں لاہور تاں فل گرمی ہے۔ پہلا ٹائم ٹھڈا ہئی، کل بارش ہے رات، ہݨ پچھلا ٹائم 2 بجے کول بعد گرمی تھئی، اتھوں اساں نکل پئے، گرمی تھئی۔ ایویں نا؟ جی ہاں۔ چلو اسلام آباد انشاءاللہ فٹ تھی ویسے۔ ٹھیک ہے، تہاکوں سیالکوٹ ملویسوں شعیب ملک۔ گݙی اچ ٻہہ ڳئے ہیں، ٹر پئے ہیں۔ گݙی میں آکھیا بھڄا رکھ، وختی وختی جیڑھا نا پہنچ ڄلوں۔ ماحول چیک کرو کیویں ہے، وی آئی پی وݙا گریٹ۔ گݙی دا اصل آ تے آخری چھت آلا گیئر ݙیکھو، ول سپیڈ چیک کرو کیویں فل ٹائم۔ میں آکھیا ماحول ہی تہاکوں ݙکھیندا ڄلاں تے اپݨا ٹائم پاس کریندا ونڄاں گپ۔ جی اساں بھیرہ انٹرچینج، بھیرہ ریسٹ ایریا اچ اتھاں رکے ہیں۔ اپݨا سلام دعا تے نماز پڑھݨی، نماز پڑھ کے اساں آکھیا سارے ریسٹ کریندے پئے ہیں۔ یار بھیرہ تاں ٻہوں ہی بیوٹیفل ہے یار، زبردست۔ ساݙا سفر ہݨ بھیرہ کولوں اڳتے شروع تھی چکے ہو۔ اساں ویندے پئے ہیں اسلام آباد۔ موٹر وے کوں اساں جیڑھا نا تچھی کٹی بھڄائی ویندے ہیں۔ میں آکھیا موٹر وے جیڑھا نا توں بچے نہ پئی۔ اساں کراس کریندے پئے ہیں ٹائم دریائے ستلج۔ میں آکھیا تہاکوں ݙکھا گھناں، اے دریائے ستلج جیڑھا بہاول پور کولوں اوروں تاں سکا پیا ہوندے، لیکن اتھاں واہندا پئے پاݨی چنڳا ہے ماشاءاللہ۔ ستلج دی آخری چس ہے۔ تے اساں سپیڈ لئی پئے ہیں، اساں آکھیا جلدی جلدی جیڑھا نا پہنچ ڄلوں۔ سامݨے جیڑھا نا کلر کہاڑ آلیاں پہاڑیاں پیا، میں آکھیا تہاکوں ݙکھاواں کلر کہاڑ آلیاں پہاڑیاں ݙیکھو کیویں، ایویں لڳدے جیویں پئن، حالانکہ 100 کلومیٹر اے دور ہن پیا۔ اساں ہی سپیڈ لئی پئے ہیں، اڄ ݙینہہ ݙینہہ دا میں آکھیا تہاکوں ݙکھاواں، ݙینہہ ݙینہہ دا اگر پہنچ ویندے تاں۔ فائنلی اساں رک ڳئے ہیں نماز عصر کیتے کلر کہاڑ دے پہاڑیں کولوں تلے۔ اساں آکھیا نماز پڑھ گھنوں، عصر the time تھی ڳئے، پہاڑیاں ݙیہدے پئے وے نا، انہیں پہاڑیں کولوں کراس کریسوں، انشاءاللہ پورا ویو ݙیساں۔ انشاءاللہ ایں پھیرے تہاکوں مزہ آوݨ والا ہے، فل ٹائم مزہ آسی ٹور دا۔ پچھلا ٹور جیڑھا ہے، اوں ٹائم میں ارادہ کیتا ہے چینل بݨاوݨ دا، لیکن ویڈیو کائنا بݨایا۔ ݙیہدے پئے وے نا، ایں پھیرے انشاءاللہ ٻہوں ہی مزہ آوݨ والا ہے، فل ٹائم مزہ آسی۔ سامݨے مسجد، نماز پڑھ گھنوں، انشاءاللہ ول ملدے ہیں۔ الحمدللہ حالی تک سفر جیڑھا نا وی آئی پی تھیندا پئے، بس اڳتے کیتے دعا کریسو، انشاءاللہ اللہ پاک کرم کریسی۔ کلر کہاڑ ریسٹ ایریا دی مسجد ݙیکھو، وی آئی پی، ٻہوں خوبصورت، اعلیٰ، الحمدللہ، ماشاءاللہ، سبحان اللہ، جتنی تعریف کیتی اتنی کم ہے۔ یار ݙیکھو، زبردست مسجد ہے، الحمدللہ، سبحان اللہ۔ مارکا ہک واری ولا سفر ساݙا شروع تھی چکے اسلام آباد دو۔ اے کلر کہاڑ آلیاں پہاڑیاں تے پہاڑیاں تے چاڑھیاں اساں چڑھدے پئے ہیں تے میں آکھیا سن روف کھول چا تے میکوں ول ٻاہروں نکلݨ ݙے۔ کیوں نہ میں اڄ انہیں کوئی چس چوا ݙیواں ٻاہروں۔ آئے ہائے ہائے، کیا چس آندی پئی، ݙیکھو ول ماحول کیویں فل ٹائم۔ میں ایں ٹائم سن روف کھول کے تے ٻاہروں نکلیا کھڑا، میں آکھیا فل ٹائم ویو ݙیوݨا چاہیدا ہے، کار دے اندروں جیڑھا ویو آندے او مزہ نہیں ݙیندا۔ سامݨے سورج ہے، لیکن جیݙو ماحول ݙسدا پئے نا، آئے ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ایں ٹائم سورج غروب تھیندا پئے۔ پہاڑیاں جیڑھا نا اتھاں وݙیاں وݙیاں اے ݙٹھے وے رینگ جا ودن، ٻہوں اچا ہے۔ اے تقریباً تاریخی پہاڑیاں ݙیکھو، چاڑھی ݙیکھو کیویں یکدم اتے چاڑھی ہے پئی۔ فل ٹائم جیویں چاڑھی ہے ولا اڳوں اونویں لہی ہے پئی۔ اتھاں ڈرائیور دا کم ہے چلاوݨ، لیکن عام بندے دا کم نہیں۔ میں آکھیا کوئی نہیں یار، جلدی جلدی پہنچ ڄلوں اسلام آباد، جتنا ہے تساں سپیڈ لاؤ۔ آہدن توں ٹینشن نہ گھن، توں کیڑھا ڈرائیور ہے، تیکوں اساں آکھوں ہاں بھئی کیویں چلاوݨی ہے توں۔ اچھا، میں آکھیا تیری ڈرائیونگ ݙکھاواں چا، ول ݙیکھو میں گھن آیا، میں آکھیا ݙیکھو ڈرائیور، او تاں ہتھ رکھی ٻیٹھے، مامے ہن سارے اپݨا اپݨا مست ٻیٹھے ہن تے میں ول ٻاہروں نکلیا کھڑا، میں آکھیا کیوں نہ تساں اپݨا مست ٻیٹھے ہو، میں اپݨی مستی کراں، سارے کوں ݙکھالاں ماحول، ول سارے کوں ماحول ݙکھاوݨ پئے ڳیا، ول تساں ݙیہدے ٻیٹھے ہو نا، جیویں اگر ماحول تہاکوں چنڳا لڳدا پئے تاں لائک، شیئر تے سبسکرائب کرو چا، جتھاں تہاکوں موبائل جیڑھی شے لبھے اتھاں ول چینل کوں تاں سبسکرائب کر چھوڑیسو نا۔ ہا، مزے ہن۔ ݙیکھو ہݨ، ایں اساں پل دے اتوں گزرنے جیڑھی سامݨے نظر آندی پئی، میں تاں زوم کر کے ݙکھانا، لیکن پہاڑی جیڑھی ہے نا بڑی وی آئی پی لش گرین، کیونکہ ایں پھیرے بارشاں زیادہ تھین تاں ٻہوں ہی وی آئی پی موسم بݨیا کھڑے، زبردست گرینری چڑھی پئی پہاڑیں دے اتے۔ تے اڳوں کیویں ماحول ہوسی، اے تاں ڄݨی تاں خشک پہاڑ ہن کلر کہاڑ دے، لیکن اڳوں جیڑھا ماحول آوݨا ہے او زبردست ہے۔ نال نال رہسو، انشاءاللہ اے ٹور جیڑھا نا آخری ٹور بݨسی۔ میں تہاکوں ہک واری تاں فری اچ پورے ناردرن ایریا دا کشمیر تک فری اچ تہاکوں جیڑھا نا ٹور کروا ݙیساں۔ لینتھی لمبیاں ویڈیو ہوسن، اگر لمبی ویڈیو تساں میری نہ ݙیکھݨا چاہندے ہو تاں میکوں ݙسا ݙیوے، انشاءاللہ میں ول جیڑھی جیڑھا ویڈیو او شارٹ کر گھنساں، ݙو ترے پارٹ بݨا گھنساں ہک ویڈیو دے۔ اے لازمی تساں میکوں ݙسیسو۔ بہرحال اے ݙیکھو، اے عجوبہ ہے پیا، پہاڑیاں کٹیاں کیویں کھڑن، اے چیک کرو۔ اے ہک عجوبہ، علیحدہ قسم دا عجوبہ ہے۔ ݙیکھو کیویں پہاڑیاں، اڄݨ تے اے شروعات ہے پہاڑیاں دی۔ اتھاں چیک کرو کیویں ہر پاسوں لش گرینری، فل وی آئی پی ہے پئی۔ گرینری ہر پاسوں سرسبز ہے، سرسبز۔ میں آکھیا سارے ٻیٹھن تے میں آپ اندروں ہݨ ول آیا، میں آکھیا اساں اپݨے آپ کوں ݙکھا گھنوں کیویں اساں ٻیٹھے ہیں تے ول سکون نال، آہا ہا ہا، سرمد تجمل بھائی ݙیکھو، آئے ہائے ہائے ہائے۔ چسے نال سارے ٻیٹھن تے، کیونکہ پہاڑیں جو آ ڳئے ہن، ہݨ تاں ساریں دی خوشی دوبالا تھی ڳئی ہے۔ ݙیکھاں، ہر پاسوں پہاڑیاں پہاڑیاں۔ ہݨ انشاءاللہ اساں اسلام آباد پہنچ ڄلسوں۔ جو ہی اساں اسلام آباد پہنچدے پئے ہیں، ول تہاکوں اس توں بعد، یعنی کہ سویرے سویرے والا ٹور جو رہسی، او ٻہوں زبردست ہوسی۔ اسلام آباد توں بعد تساں لازمی نہ ݙیکھسو، ایں ٹائم سورج غروب تھیندا پئے، پہاڑیاں جیڑھن نا، اے ختم تھیندیاں پئن، اڳوں اسلام آباد شروع تھیندا پئے ماحول۔ اساں اسلام آباد پہنچ چکے ہیں الحمدللہ۔ شام the time ہے، اسلام آباد اساں انٹر تھی چکے ہیں۔ اسلام آباد دیاں روشنیاں اساں ݙیکھ گھدن۔ ہݨ اسلام آباد سویرے انشاءاللہ پورا گھمیسوں تہاکوں اساں۔ فائنلی الحمدللہ اساں پہنچ ڳئے ہیں اسلام آباد۔ اسلام آباد دے وچ ہک کار ساݙی پس تے رہ ڳئی، اوندے انتظار کھڑے ہیں سیکٹر 13 کولوں۔ فائنلی الحمدللہ مارکا اساں پہنچ ڳئے ہیں اسلام آباد۔ اپݨی رہائش گاہ تے جتھاں اساں رہوݨے۔ الحمدللہ تہاکوں ماحول ݙکھینے، سارے کیویں ٻیٹھن تے اڄ تھک تاں فل پئے ہیں، کیونکہ پہلے ٹائم اساں گھمدے پھردے رہ ڳئے لاہور، اس توں بعد اساں سفر کوں کچھے۔ اساں آکھیے کیوں نہ اسلام آباد پہنچوں، لاہور دی گرمی کھاندی۔ اتھاں ایمانداری بڑا وی آئی پی کول کول موسم ہے، زبردست موسم ہے پیا، الحمدللہ ماحول وی آئی پی فٹ ہے۔ اتھاں راہندے پئن حماد بھائی، او آہدن ساکوں جیڑھا نا اتھاں شامی چادر، رات دا چادر پا کے نندر آندی ہے، اوویں نندر نہیں آندی، سردی لڳدی ہے۔ اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ اڄ ساݙی رہائش اتھاں ہی ہے، باقی تہاکوں ماحول ݙکھینا، عوام جیڑھی تھکی ودی ہے نا انہیں دا۔ اے ہݨ میں تہاکوں ہک لگژری ہاؤس ݙکھیندا پیاں، ہوم ݙکھیندا پیاں، جتھاں اساں راہندے پئے ہیں۔ تجمل بھائی، آنر، کوئی کجھ آکھسو؟ تھکے ودے وے، ڈرائیور ہن، تھکے ودے ہن، سرمد فرنٹ تے تھکا ودے، ایویں آکھݨا چاہنے کجھ؟ اتھاں سارے تھکے ودے ہن، میں آپ ہی زیادہ تھکا وداں۔ میں کہ کیوں نہ ولاگ اینڈ کر گھنوں، اس توں بعد اے ݙیہدے پئے وے، سارے تھکے ودے ہن، اپݨا لیٹے پئے ہن۔ قاسم، گرمی لڳ ڳئی ہے؟ جی جی بھائی جان، گرمی ہے بڑی۔ ہائے ہائے ہائے، محبوب بھائی، موسم کیویں، ماحول؟ تھکے تاں کائنی ودے؟ تھکے کائنی ودے؟ ہائے، حاجی، تھکا ودے کائنا؟ ٻہوں تھکے ودے۔ وقاص، کیویں سفر کیویں؟ حالت؟ اڄ جیڑھا ماحول ہے نا، اساں ڈرائیور نال نہیں الویندے۔ الویسو، الویسو۔ کیویں سفر کیویں تھئے؟ تھکے تاں کائنی؟ اچھا، ویسے لاہور گھمدے پھردے رہ ڳئے ہیں 3، 4 گھنٹے۔ جگارا مسلسل سفر وچ ہی ہے۔ اللہ خیر کریسی انشاءاللہ۔ ہݨ باقی او کمرے چ۔ بھائی مارکا، بھائی کمپنی سارے اتھاں پئی تھی۔ آصف بھائی کیا حال ہے؟ بابا تساں دھاں دھوں کیتے آوݨ شاید، ہیں؟ تھک ڳیا وے۔ ڈرائیونگ کیویں اڄ؟ چس آئی ہے کائنا؟ مزہ ہے؟ کیویں پہاڑی کیویں ہن؟ گݙی کوں پتہ لڳے؟ اپݨے لتے کوں۔ نادر بھاؤ، کیویں طبیعت؟ گولیاں شولیاں کھادن؟ آرام نہیں آیا؟ اللہ خیر کریسی۔ سمر بھائی، خیر ہے تساں اڄ؟ ٹھیک ہو؟ طبیعت صحت کیویں؟ مزہ ہے؟ اڄ ڄݨ تاں مزہ اڳتے آوݨ والا ہے۔ اڄ تاں چساں چاوݨ۔ چلو، اساں سارے کوں اجازت ݙیو نا۔ فائنلی مارکا، ہݨ اساں سمدے ہیں، وت کریندے پئے ولاگ اینڈ، وت ملسوں کہیں ٻئی ویڈیو تے چنڳی، بلکہ ساریاں اڳلیاں چنڳیاں آوݨ آلیاں، کیونکہ میں تہاکوں سویرے جیڑھا ماحول ݙکھیساں نا اسلام آباد دا، او تاں آخری ہوسی نا، کیونکہ جیڑھی شے میں ݙکھیندا پیاں او تاں تفصیلی ہے، باقی چھوٹیاں موٹیاں چیزاں تاں تساں ݙیہدے ہی رہ ویندے وے۔ فی الحال اینڈ، ملسوں اڳلی ویڈیو چ، اللہ حافظ۔